ناظرين آواز نيوز ۾ ڀليڪار آئون آهيان بشارت سومرو. ۽ آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز طرف. P P chairman Bilawal Bhutto Zardari بجلي جي بلن تي انڪم ٽيڪس کي رد ڪري ڇڏيو، مهانگائي کان ڇوٽڪارو حاصل ڪرڻ لاء پي ٽي آء جي حڪومت کي گهر ڀيڙو ڪرڻو پوندو، مهانگائي خلاف عوام کي گهرن مان ٻاهر نڪرڻو پوندو، ٻاهر نه نڪرنداسين ته عمران خان جا حملا جاري رهندا، بلاول ڀٽو زرداري جو بيان. قومي سلامتي بابت وزيراعظم جي صلاحڪار ڊاڪٽر معيد يوسف چيو آهي ته ڀارت افغان سرزمين کي پاڪستان جي خلاف دهشتگردي جي لاء استعمال ڪيو، پاڪستان سدائين افغان جنگ جي خاتمي لاء ڳالهين ۽ سياسي ٽياڪڙي جي حمايت ڪئي، عالمي برادري کي وڏين طاقتن ۽ افغانستان جي ويجهن پاڙيسرين سان اتفاق راء سان اڳتي وڌڻ گهرجي. اپوزيشن ليڊر ۽ نون ليگ جي صدر شهباز شريف اليڪشن ڪميشن جي پنجاب ۽ خيبرپختونخوا مان ميمبرن جي مقرري لاء وزيراعظم عمران خان کي جوابي خط لکي ڇڏيو. شهباز شريف پاران اليڪشن ڪميشن ۾ پنجاب جي ميمبر لاء justice retired Tariq Iftikhar ۽ justice retired Mushtaq Ahmed جا نالا تجويز ڪيا ويا. خيبرپختونخوا ۾ اليڪشن ڪميشن جي ميمبرن لاء سيد افسر شاهه، سردار حسين شاهه ۽ سهيل الطاف جا نالا تجويز ڪيا ويا. ملڪ ۾ قتل ڪرونا وائرس جا حملا جاري، وائرس وگهي وڌيڪ 63 مريض فوت، فوتين جو انگ 27135 ٿي ويو. 24 ڪلاڪن دوران 2512 نوان ڪيس رپورٽ، ڪرونا وائرس جي شرح 4.4% رهي. پاڪستان ۾ مهانگائي ڏينهون ڏينهن وڌڻ لڳي، هفتي دوران 22 شيون مهانگيون، شماريات کاتي موجب اٽي جي 20 ڪلو واري ٿيلهي ۾ 12 پئسا 12 رپيا 10 پئسا، گيهه جي اگهه ۾ 2 رپيا 45 پئسا في ڪلو واڌ ٿي، انڊن جو في ڊزن 5 رپيا 30 پئسا مهانگو ٿيو، زنده مرغي 7 رپيا 30 پئسا مهانگي ڪئي وئي. جيڪب آباد لڳ ڳوٺ عباس جکراڻي ۾ پکي مان ڪرنٽ لڳڻ سبب ٻارڙي فوت ٿي وئي. فوتي ٻارڙي شاهين لاشاري جي گهر ۾ روڄ راڙو مچي ويو. اوٻاوڙو ڀرسان ڏهر مائنر مان اڻڄاتل شخص جو لڙهندڙ لاش هٿ آيو، پوليس واقعي واري هنڌ نه پهچي سگهي. ۽ پکو ۾ مک انڊس هاء وي تي ڪار جو ٽڪر لڳڻ سبب ميهڙ واسي نذير چانڊيو فوت. فوتي جو لاش ۽ زخمي اسپتال منتقل، سانگهڙ ويجهو نور شاهه اسٽاپ وٽ روڊ حادثو، 15 کان وڌيڪ ماڻهو زخمي، زخمين ۾ مرد، عورتون ۽ ٻارڙا شامل. منهڙو ۾ روڊ حادثي ۾ زخمي ٿيل شاگرد اسد جٽ زخمن جا سور نه سهندي فوت. فوتي شاگرد جو مڙهه ڪراچي کان ايمبولينس ذريعي منهڙ ويجهو ڳوٺ حاجي محمد انور جٽ ۾ آندو ويو.